مهرانی درود سر باتم با بلوچ راجا مرادار چارو کش مرجع و هر کجا شمه زندمان وشبا مروچی میں مراگش گستگی مراگش دومی بہریں کہ گستگی مراگش تہ بی وائی سی سر بتگیں ریاستی کریک ڈاؤن کے بتگائی حوالے گپ کرطور بلوچستان تہ پارلیمانی جماعتانی ہم ایکٹیویٹیز کے استتا آئینی حوالے بازن جوستتا کہ واجہ وحید بلوچ کرا ایر کرتے گتا یہ مراگش بازن جوست کہ اگو اولی مراگش بندو کارکسا کہ اولی مراگش ناچار آئیر علامہ بیچاری بل ای مراگش تہ بلے ای مراگش تہ آؤ کے پلاننی حوالے گپ کنا بی این پی مینگلے سیاسی پالیسی سر گپ کنا سر ظاہر مشورہ رہا گندگاں ہے کہ بلوچستان تہ بعض سیاسی پارٹیاں کار آیاں چونکہ پاکستان جند حکمت عملی و بلوچ راجے چیئیں بل ای دریں کہ آج چیزیں کہ گندگ آیاں اشن چی ابید پردہ پشتہ چی وہ گئیں ہما چیز پلان کے ریاست جوڑ کرنے گئے اور ہما پلان کہ بلوچستان تہ سیاسی پارٹی جوڑ کرنے گا ہاں آئینی حوالے میں بازیں جوستاں کیا نوگو واجہ وحید بلوچ دی میں ایر کنا اور ڈاکٹر مہرنگو آئی سنگتانی یکدم وکیلانی بدل بو اگے پشتہ راز چیئے یہ دراہیں قصہ دراہیں جست گو مروچی گی میں مراگشت آستاں گوڑ بیائی مراگشہ دیما براں تو دیگه چه وڑے الف کہستے تو وتی شہریہ چه کہستے ضرورت کرنا ہزاراں دنیا الفا تک مرچی باندھا وہ دوشیں کہ تو ایون کہ تو ایفیڈیوٹ یونیورسٹی ایڈمیشن ہے بغیر پتہ مرچی باندھا تو اگر ایک مردوں میں میری اسپتال رو آؤں تر الف کی کہ وہ دہشت گرد چیچے وغیرہ گل خیر ایک اپاں مکمو میں موضوع دیکھنے میں گشو ڈسکشن دراج بہ گئے بولے نو انی کہ بی وائی سی سر کہ کریک ڈاؤن ہے پتہ بی وائی سی ای پوزیشن نہیں کہ آ یک قوت مظاہرہ ہے بکاں یہ حوالے اچھے دوران صورت حال سر سے میں اسٹریٹ پاور مظاہرہ کرنے گیا تر بی این پی مینگل دیما کہ آ میں اسٹریٹ پاور وتی منا ایک مظاہرہ کرنے گیا ہم پاکستانی قانون اور آئین تحت بلے شما ہر وحدہ بی این پی ہمیں عملانی تعریف کرنے کے بدلہ آئینی خلاف نوشتے کرنے گیا اسی سبب سے ہیں من ای خلاف نوشته نکتا گو من کہستے بی این پی ایتا کہستے یا بزام بلوچ سیاست ایتا چاہے بی این پی ہے یا کہستے نیشنل پارٹی ہے ایتا بی ایس او مزانے مردم کہستے تنے وعدہ شریکہ ہما مردم شریکند کیا بی ایس او ہما فکر و سیاست سرا کہستے یقین داشتگاں ترنگی کہستے آیانا دیگا جائے نیستے کیا برو ہمودا کہستے موجودا تو بی این پی یا کہستے یا نیشنل پارٹی ہے یا مردم یا کہستے بی ایس او ہما مردم یا کہستے آئی بی ایس او اچھے رند کہستے پارٹیانی تا شتا اودا کہستے مزانے باہر کہستے تنے وقتا موجود ہے آبتی ضرورت تانی یا آلات تانی تحتا کہستے اودا کہستے شریکا تو منی مخالفت ایچ وقتا بی این پی جن دے نہیں یا نیشنل پارٹی جن دے نہیں گپ کہت پالیسی یعنی سرا یا قیادت سرا کہستے آچھوں کہستے بلوچ سیاست تارا کہستے دیما براگا پرچے ماں درا آ سیاست پیداوارا اور ماں کہستے درا آئی اچھے متاثرہ یا درائیں کہستے بلوچ سماج کہستے آئی کہستے تکلیف کہستے مردم چاری وتی کہستے پارٹیانی تا یا جماعت تانی تا آئی کہستے نمائندگی کنا مثلا مرچی بی وائی سی پرچے آت دیما ہمیں خاطرہ آت کہ مرچی آلت تانی مطابق کہستے شاید بی این پی اور نیشنل پارٹی کہستے ڈولا مخلوق کی نمائندگی کنگا نیا تھا کہ بی وائی سی ضرورت بو یا بی وائی سی جوڑ بو اور آئی پشتا کہستے مخلوق کہستے جو جمع غفیر مطلب کہستے مخلوق کے کہستے یقینیات کو اور ای ڈولا کہستے مضبوطیہ کہستے دے معاشرت تو بی این پی منی کہستے چشے آئی اختلاف ایشن کہ ہر چیز کیا گپ جنت باہر کہستے آئی گپ او عمل کہستے یک بیتے مثلا من گپ گوشی کہ سردار اختر کہستے استعفا دات شر ما استعفاء کہستے حق کام کے باعدے کہستے
انچو کہ آ کے استے آئیرا یقین نیستے کہ اسمبلی میں مخلوق کے مسئلہ حل کت کنا ہمیں خاطر استفادات کے حل نبی نا ہم، گڑا وہ بائدے کے استے بی این پی اے ہر مردم کے استے استعفا بدنتے وقت کہ پارٹی لیڈر گوشی کے استے من اے مقامہ سر بوتگوں کہ ریاست یا پارلیمنٹ کے استے میں بلوچ مخلوق کے دردانی درمان نئے تو آئی تا کے استے بائدے کے استے جال برز مبی فیصلہ کے استے درہانی سرا عمل بھی نو یک نیمگا استعفا دات دومی نیمگا کے استے بلوچستان اسمبلی نشتا نو چوشے پارٹی یا پارٹی چون چلی ای ڈولا کے استے پارٹی چون چلی یعنی چون کے استے تو مخلوق پرچے پارٹی و مخلوق کے نام ہے تو مخلوق کا چون یقین دات کرنا ہے کہ بھائی من کے استے منی فیصلہ بلوچ مخلوق کے مفاد دیتا ہے من عام مردوں میں من چون یقین میں کہنے کہ سردار صاحب گوشی من استعفا داتا گوں ہمیں خاطر استعفا داتا گوں کہ بلوچستان پارلیمنٹ تا منی گپ نہ گوش دارک بھی نہ آیا نہ اہمیت دیکھ بھی گڑا ماں پرچے کے استے دومی جاگہ کے استے ہم اسمبلی تا نشتگا یا منی مردم کے استے ہم اسمبلی تا نشتگا یا مرچی کے استے ماں پرچے سٹل کے استے ماں 47 فارم 4745 کے استے گپا جنا بالفرض ایشیا چے پیش اسمبلی تو فارم 4745 نہ بوتا عمران خان اسمبلی شریک بوتا تو آیت شہم کے استے بے نتیجہ درات کو آخرہ استعفا داتا ہے یا ما اتحاد پروشت تو گپ پیش ہے کہ کجا وقت افتاد و افت سالہ گندے ما درا پارلیمنٹ تا بوتگا من وطن پارلیمنٹ تا بوتگا اسمبلی بوتگا نواب خیر بشخم اسمبلی بوتا بالاچ کے جنک بوتا کوئی تا اسمبلی ممبر بوتا وقتا سردار عطا اللہ بوتا امیر غوث بشخم بوتا آئیرندہ ما درا دومی نسل کے استعاد کا درا مثلا ایک استے بے یقینی صورتحال کہ میں پیرے مردمم گشتا کہ اے میں مسئلہ حل نہیں ارکس کے شتا او دا چھ درات کا گشتا میں حل نہیں یعنی میں کہستے اشتا مسئلہ حل نہ بھی بچار درا پیرے مردم ارکس رہا بچار ہمارا روچا کہ پاکستان اسمبلی آت کے چپنے آئینے تحتا یا 62 آئینے تحتا یا 73 آئینے تحتا ارکس کے اشتا شتا اور واپس آت کو ہمیں گپا گشتا کہ اسمبلی میں مسئلہ حل نہیں تا وقتے کہ انوے صورت علمیشن کے سردار اخترم شو تو تقریر کو اور استعفا داتات گوشی میں مسئلہ حل نہیں سر پہ بتا نوکہ میں مسئلہ حل نہیں آخر کجا وقتے کہتے کہ ماں گوشاں کہ بھائی میں اسمبلی ہوں کچھ سے پاکستان اسمبلی ہوں تعلق ہے نہیں آخر یک مقامی تو بیٹھے 77 سال تھا 40 سال تو گوشے انو کہستے 73 آئینا بگر تا مرچی کہستے 73 آچ بگر تا اشتاد 20 سال 25 سال لے تقریباً 55 سال ماں اسمبلی آنی تا بوتگا اور ہر یک کہ میں پیرے مردم شتگا کہ مرچی نیستا یعنی اکبر خان نواب صاحبہ ماخیرہ ہمیشت کے آئے آہم کہستے سائل و وسائل گپے سرا جنک بوتا اور ایشیا چے پیش سردار صاحب بوتا امیر غوث بش بوتا یا کہستے نواب خیر بش بوتا اگوشتا بھائی میں حل نہیں تو آخر کجا وقتے کہتے کہ ماں بگوشاں کہستے میں حل نہیں سردار عطا اللہ گشتہ کدی تو آخر تک اسمبلی گو نہ گو بی این پی حوالہ بی این پی پارٹی جماعت و اسمبلی ہے تک ہاں ماں درا انو ماں پارٹی اسمبلی تھا بلے کس نہ گوشی کہ مطلب اسمبلی تھا بوا کے باوجود کہستے اختر استعفا دن گوشی میں گپا نہ گوشتارک نبی یا کہستے میں سرا کہستے چے نبی دیکھیے گا پیشی کے اختر منگل انگتا ہوتی پوزیشن سر اشتا تھا پوزیشن سے مطلب ہے کہ پارلیمانی سیاست کا نگائیں بھلے انو کے اے انو کرنٹ ایشوز سر میں گپایا کہ انو کرنٹ ایشوز سر
آزادی پسند تنظیمانی تہا دو گروپا دو تنظیمہ اختر مینگلی حمایت کرنے گا اور عامی امید دار گئے کہ بگن دے اختر مینگل باندھا یک شاہی یک پوزیشن کہتے ہیں یا کہ شاہی یک مسئلہ حل لکھیں یا کہ چیزی جوڑ کر اچھا یہ آزادی پسند تنظیمانی کمزوری ہیں یا اختر مینگلی کامیابی ہیں؟ من نہ جانے بچار اختر کے استے تنے وقتا اچھی کہ اختر گپ جانا گئے گپ کے استے کنفیوزڈ مثلا اختر کی تقریر آتا ہو کہ گپ کی تقریر تا کنتے انچو معلوم بھی کہ سردار عطا اللہ گپ جانا گئے یا کہستے اما مردم گپ جانا گئے کہ آئی کہستے وتی کشتیاں بو جگہ نہ سوچتا دریا پار کو تھے انو یوڑے سر پر گپی بوتے جا وقت کی تقریر آتا ہو کچھ گند ہے وقت کی پریکٹس گند ہے فام 4745 سے گئے سر پر بوتے ترنگی کہستے اسمبلی آنشتے نو من سر پر نبی کہ کجا ہے من و دیگه تنظیمانی کہستے و ترجمانی کت نہ کنا بلی منی نظرہ کہستے ای وقتا بی این پی پالیسی کہستے کہستے کلیر نیا ہمیں خاطرہ کہستے مخلوق کے کہستے ہما ڈولے کے اعتماد پیش آستت کہستے ڈولا اعتماد نیست یا کہستے کہستے چوشے مزن تحریک کے کہستے چست کت نہ کند کہ آیا چی کہستے سرکار جمہوری طورا کہستے آیا چی بطور سے انچو کہ آبی و آئی سی آچی کہستے ترستا انچو بی این پی آچی کہستے بطور سے پچھے آئی جندے کہستے پالیسی تشنیا کہ اچھے لوٹک لوٹی کہستے واپس اسمبلی آنی تا روگ لوٹی کہستے سیول نافرمانی ہے کہستے تحریک کے دیما بارت بلوچستان تا ہر چیزیں کے بوا گا اور پدا سیول نافرمانی تحریک یا جمہوری تحریک کے کہستے حد چھے یہ انچو سوالاں کہ ہر سیاسی کارکن کہستے جست بکنتے اور آئیسرا کہستے فکر بکنتے فام 47 یا فام 48 یا فام 45 کہستے بلوچستان تھا کہستے ختم نبی پرچہ پاکستان مستقبل کہستے بلوچستانہ ڈیپینڈ کنت آئی سرا کہستے آئی مستقبل آئی کہستے خزانہ آئی کہستے جغرافیہ درا کہستے بلوچستان وسائلانی سرا کہستے منصریں نو ویدہ کہستے اچ وڑا چوشے مردوں میں نیا رہا کہ کہستے چم بند بکان اور وتی کہستے انگوٹا ہرا کہستے بجنتے انچو کہ سرفراز ہر چکا کی ٹی وی گب بجنتے لیکن ہر وقتا کیا آودا کہستے گشنتے کہ انگوٹا بجنا انگوٹا جنتے سرپد بوتا انچو کہ ساراوان ہر چکا کی سردار بگوشا ماں کہستے مزن سردارہ نوابا لیکن یہ درہانی پہ تو پھر کہستے انگریز بگیا چکے تگا نو مردم ہر چیز کے بگوشے بلے سرفراز یا قدوس یا ایون کہستے دیگر مردم کہستے یعنی تا یہ نیستے کہ ریزسٹ کت بکنا اور یہ کہستے ہمیشہ بلوچستان تا انچو بھی کہ پرچے بلوچستان سے بغیر پاکستان تصور نہیں کہستے پاکستان پشت نہ کپی بلوچستان سے بغیر کہستے مانت نہ کنت این نوکے انو بدلی مرچی گئیں کہ آہتگا کہ فرض کا بی وائی سی کے آتا مہارنگیزیاں یا کہ اختر مینگلیزیاں پروٹسٹن چی آبید باقی ما وکیل نہیں بدل کنگ کہ پیسرا کیا ما کہ کیس کے آنا گونا کیس انگتا ہائی کورٹ آئیں چوشنے کے سپریم کورٹ اشتا پدا انی پدا بی این پی نائب صدر ساجد ترین تو مطلب وکالت کرنے پر دومی کا پیشک کہ ہم پرسنل وکالت نامہ کہ تو آئیے کنے آئیے پبلک کنگ آ رہا ہوں پبلک کرتا گا
کہ من آئی وکیل ہیں، مطلب ایک ذاتی چیز ہے کہ تو آئی پرسنل وکیل ہے، وکالت نامہ ہے ہمارا کہتے تو کا سوشل میڈیا دا تگا تو یہ چی بو گئے دا کہ یکدم مطلب درائی چیز بی این پی ہینڈ اوور کرتا پدا اشیا چی ابید یہ ہوں پین کرتگت وتی ٹیوٹر سر ساجد ترین ہے کہ ماں نواب خیر بخشی وکیل بوتا، حالانکہ نواب خیر بخشی ٹیم با ساجد ترین و جونیئر بوتا ٹیم با جج اکبر اچکزئی بوتا گا اور وکیل نام مشواس کرتگتا کہ سردر لطیف کوسوس، رسول بخش پلیجو، نصر اللہ چکزئی سینئر ترین وکیل بوتا گتا اور ساجد ترین اور صادق رئیسانی یہ جونیئر وکیلن تو گوم بوتا گتا گو یہ درائی چیزانی میڈیا یا آرگ اور یہ چیزانا چو ٹویسٹ کنگ یہ چو سیاسی گیم ہی لگ گی یا اس پشتر کے سچی ہوں بچار بعضی چیز خدا پاکستانہ یا بلوچستانہ مردم کے ہستے بعضی چیزانا کے ہستے سطحی زورا، حالانکہ پرا وکالت نامہ یا کے ہستے ریٹینر کے ہستے کسے کے ہستے یا وتی واسطہ وکیل ریٹین کنت یا کے ہستے آئی وکیل بھی یا کے ہستے یک پرائیویٹ کے ہستے ڈاکومنٹ کہ وکیلو آئی کے ہستے مسائل درمیانہ کے ہستے دستخط بھی اور آئی کے ہستے ارچکا کہ کلاز استا یا کہ ہستے آئی ارچکا کہ آئی تا آئی اما معاہدے استے کستے پرائیویٹ چیزیں بھی او دا کستے گشتر پرائیویسی کستے نظانی تصور ہستے یا نیستے یا آئیارا کستے مردم کستے اہمیت نہ دے تو من نظانی کستے بچار یہ عدالت ہمیں آئی کورٹ بوتا مارنگ بی وائی سی لیڈرانی کستے 3 ایم پی او تا کیس کستے گوشت دارک بو اور پدا کستے آئیرا ہوم ڈپارٹمنٹ آرا کستے ریفر کنک بوتا یعنی من کستے عدالت تا کائیں یک ایڈمنسٹریٹو 3 ایم پی او کستے یک ایڈمنسٹریٹو کستے دفعہ کہ آئیرا کستے مینٹیننس آرڈر تحت کستے تو یک مردم خلافہ یا یک آرگنائزیشن خلافہ کستے پبلک آرڈر کستے مینٹیننس آف پبلک آرڈر ایکٹ 3 کستے تو جنے ایڈمنسٹریٹیولی تو ایڈمنسٹریشن خلافہ تو کائے ریلیف واسطے جوڈیشریہ عدالت کستے انتظامیہ خلاف یا ہر بڑے کستے مطلب یہ ریاست کستے سے جوڈیشری ہے، پارلیمنٹ ہے، ایڈمنسٹریٹو ہے، ہر کسے کے خلاف کستے طرح ریلیف لوٹی تو کستے جوڈیشری کرا روے کہ تو منا ریلیف بدایشی تا نو ای بی وائی سی لیڈرانی کیسے تا بجائے ریلیف دیا گا آپ پدا کستے اما ایڈمنسٹریٹر آرا کستے ریفر کنتے کہ آئی خلافہ تو آت کا گئے ریلیف گرا گا نو یہ دلچسپ ہے نا کہ تو کہا کہ منا کستے چونکہ منی سرائے زیادتی بوا گئے سرکاری کستے ایڈمنسٹریشن انتظامیہ منی خلافہ کستے دفعہ جتا منی گو زیادتی کرنا گئے تو منا ریلیف پہ بیدر تو آئی ارا کہ ریلیف دے گا بجائے آئی کستے پسے کر رہا دیم دے مردے کستے پسے کر رہا دیم دے کہ تو برو آئی اچھ رہے ہو ترا وہ دو شامت دیگر جنتے کہ پرچے تو منی کستے بچے گوں کستے پرچے ہڑی تگئے نو پدا دومی نے مگا ہمیں کیسے بی این پی اے کستے مردمانی خلافہ کیا گرگ بوتا گا سرپت بوتا ہے ہمیں 3 ایم پی او تا دیگر دومی جج جا کستے آیا نا ریلیف دیا آیا نا کستے آرڈر دیا کہ آیا نا ریلیز کنک بھی بیت اما دومی جج ہمیں عدالت ہائی کو بلوچستان ہائی کورٹ دیگر دو جج کستے کستے ہمیں 3 ایم پی او کیس تا کستے ریلیف دیا بی این پی کستے کارکنانا آیا نا کستے یہ لگ دیا نو بچار ارچے کے مردم کستے میں بڑے مردم کستے ار نیمگا کستے فکر کند کہ چے بوا گائے
پس منظر تھا وہ شاید ما غلط ببا شاید ما راست ببا لیکن انسانی فکر آرا کستے تو داشت کو تو نہ کریں کیا کستے چڈاولا کستے فکر کن چڈاولا کستے من کستے چیزا نہ دیگا وڑا گندی تو دیگا وڑا گندے دیگا مردوں میں اختر دیگا وڑا گندی تھے یا کستے ڈاکٹر مالک دیگا وڑا گندی تھے تو منی کستے خیالیشن چونکہ اختر ہرچیکا کی لانگ مارچ کو اچانک کے لانگ مارچیت بغیر کستے اما گرگے دومی روچا کستے لانگ مارچ اعلان کو و پدا کستے آیارا رند ننگو نامو سے کستے تحریک کے کستے نام دا مہارن کستے ای وعدہ منی جند ذاتی خیال ہمیشن ای وقتا بلوچانے مستر لیڈر ہے چونکہ یک زمانہ کا سردار طاولہ بودتا ہے یا تو گشت کریں خیربش بودتا ہے یا میر صاحب بودتا ہے وہ اعلیٰ موجودہ اعلیٰ تانیتا ماں کی گندہ پریزنٹ ڈے کیستے مستر لیڈر ہے ڈاکٹر مارنگ تو ڈاکٹر مارنگ گرفتار بوک کیستے ڈاکٹر مارنگ یہ خاطرہ کہتے خدا نخواستہ گرفتار نہ بودتا کیا کہتے بدے کار کتا یا کہتے دوزی کتا یا کہتے انچو کار کتا کہ مردم بگوشے کے بائی بحثیت زن یا بحثیت جنے آدم کہتے آیارہ کہتے گرگ بودتا اور جیل کنک بودتا آگیر بحثیت جن آدم کستے گرگ نہ بودتا یا دیگر سنگت کی جن آدمہ یا مردینا ای شنا کس سیارا ای بنیادی سرا کستے گرگ نہ بودتا کہ یعنی جنس کستے جنین یا کستے زالنت یا کستے زنا سرپت بودتا ایک نہ کستے آیانی سارچوشے دیگر تومت ہستے آیا ای خطرہ گرگ بودتا کہ کستے سرکار پاکستان ارچکا کے ایٹروسٹیز بودتا گا بلوچستان تھا آیا ریزسٹ کرنا گیا تھا کستے آئینی تنظیم و کستے امائی وجہ بلوچانی مستر لیڈر کستے جوڑ بودتا گا بلکہ ہمیں کستے لیڈر کستے اختر وقت گشتا کہ ماں کستے آئینی قیادت تروا کستے قبول کرنا تو گشا گیشن کی کہستے نو یارا کہستے تو بحثیت لیڈر باید کہستے تسلیم کنک بھی بیتے بلوچ قومی ننگو ناموس خطرے تا ضرور رستے بلے یا ایک بلوچ لیڈر کہستے قیدہ آیانا ای نام دے کہستے مناسب نہیں بلکہ آینا یعنی صحیح مقام دے بھی بیتے کہ بلوچ لیڈرہ جن سے بنیاد سران دیگمہ بھی تھے کہ کہستے زنا یا زالنت یا کہستے جن آدمہ یا کہستے یعنی سرا کہستے گشانی کہستے شمی گوشے کا مطلب یہ کہ انگت تک ایش کے گپ کن گائیں فرض کر ہر کسیں کہ گراؤنڈ نشتا ہے چاہے اختر مینگل ہیں کہ اسرار فلانی پارلیمانی شاہ یہ انگتا ایشانا ایز اے لیڈر قبول کن گانا ہے منی انداز ہمیشن پرچے کہ اگر وقتے کہ تو آئینا صحیح مقامہ نہ دے تو آئینا مقامہ کارے یا جن سے حیثیتا کہستے جال کنے تو اسی مطلب ایشن کہ تو کہستے بلوچ سماجتا کہ نوکے ردوں میں بوتا کہ میں درمیان جینڈر کہستے ڈسکریمنیشن بلوچ سوسائٹی تا ایچ وقتا نہ بوتا سرپت بوتا مطلب تو تاریخ ہم بچارتے ہمیں کہستے میں نومیڈک لائف بوتا آئیتا جینڈر ڈسکریمنیشن نہ بوتا جن آدم مردینہ نہیں ہم کوپک بوتا گا اوار بوتا گا اور اگر جن آدم میں کہستے گدانے تا نشتا و کسے دیگر مردوں میں آت کا ہاں ڈولا کہستے یعنی کہستے خدمت کوتا انچو کہ لوگ واجب اگر مودا بوتے چھے کوتا ہے تو ہمیں خاطرہ کہستے میں جن آدمانہ
وقت شیرزالم گوشنته مطلب آیا یعنی جن شیرزال که ما گوشن ای کسته جنرل کسته درای بلوچ جن آدمانی واسطه ہیں یہ صرف نہیں کہ یک مردم شیرزال بوتا باقی کستے شیرزال نہ بوتا تو یہ شیرزال کے ما گوشا یہ کستے درا جن آدمانی بارا وائے کہ ہمیں خاطرہ کہ وہ جینڈر ڈسکریمنیشن نہ بوتا اور مچھی کے ردوم کے دیمات کا ایک بنیادی وجہ ہم ہمیشہ نو اگر ماں کستے اما جینڈر بنیادی سرا ننگو ناموس ای لیڈرشپ پیارا کسے بوشا کہ ننگو ناموس تحریک کے تو کستے یا تو اما آئی یعنی قیادت تے کہ مقام استے آئی یرا کستے تو کم کنا گئے یا وہ تھننگی کستے میں فکری طورا کستے ہمیں کا کمزورا کہ میں آچی کستے ای قبول بوت نہ کند کہ ماں کستے جن آدمارا کستے بلوچ سماجتا لیڈر یہ مقامہ بدیا انو ماں دروچ بھی ماں کستے سردار ثناء اللہ کستے یک تقریر گوشت دارا گئے تو شاید شما گوشت داشتا گئے تھے یعنی مردوں میں فکری غلاظت کستے آئیرا گوشان کے کجا مقامہ روتے کہ مردم کستے گوشہ گما لفظانا کستے وتی جاگا آئینا گوشت دارگا ہم کستے مردم معیاری بھی انچو گپ جاتا ہے کہ چھو اختر سرا اور پدا اختر اولا اچھی کہ مثال لے داتا ہے من کا کستے پست ذہنیت مثال لے کے مردم کستے یعنی مخلوق تننگی کستے ہمیں گپا چی در نیات کگا کہ جن آدم کستے کستے لیٹ کت کا حالانکہ تاریخ تا بلوچ جن آدم کستے لیٹ کتا گا نو مرچی کستے میں سوسائٹی پنجاب وجہ چے پاکستانی ریاست تے وجہ چے امین کا کرپٹ کنک بوتا کہ میں ٹرائبلزم ہم کرپٹ ہے میں کستے ہمیں ننگ و نامو سے معیار ہم کستے کرپٹ ہے میں کستے وتی سماجتا کستے اما رشتہ و تعلق درا کستے کرپٹ بوتا تو اگر یہ درا چیز کستے تحریک یا اگر بی این پی چلا دیما برا گا تو باید کستے ایشیا را کستے ننگو نامو سے کستے بجائے کستے اما مردمانی خاطرہ کی تحریک روا گا یعنی نام اسرائیل کنک بھی تھے یہ کستے بود کنت مارنگ رہائی تحریک بود کنت بی وائی سی لیڈرشپ رہائی تحریک بود کنت ایک کستے مارنگ یعنی امراہانی رہائی یہ تحریک بود کنت ننگو ناموس تو یک ویگے چیز ہے جی چیئرمین صاحب چونہ گپ میں دراز شتا یہ دمو آدم گپ باز بلے دیگه گپے کہ انی چونکہ شما گیشتر سرپد بیزانے تو وادی کہ بی وائی سی سر کے کریک ڈاؤن بور بلوچستان سیاسی یا کہ چونہ قومی صورت حالت تو گندے کہ پاکستان ہوتی سجیں انرجی اور فوکس ہمیں دا جاتا اور سجیں بی وائی سی اے کے لیڈرشپ پایا یا تو وارنٹ کرتا ہے گرفتار کرتا ہے انچی مردم وسطہ کہ بی وائی سی اے نیا آئین سر ابھی ہم 3 MP آئین سر جاتا تے بل پر آمدہ بی این پی مینگلا کہ چیز پروٹسٹ کے اعلان کو گوڑا ایک سلوگن اچھے سختیں داتے کہ کفن یا مہرنگ مطلب بلیشر ننگو نامو سے داتے پدمرچی باندھا جلسانی سر ہوں تی دے گا بکول تیئے کہ تو کشک ہے کہ ہنگتا پنجگور جلسہ ہوتا یا کہ ہر جگہ جلسہ ہوتا مچارتا آنی بینر آنی سر امنا پشتا کنے ہوگا اندورا چیز بوگا کہ ننگو ناموس اور دومی کے پشک کے پتہ میں کہ لکپا سے درنا ہے کہ شو گوڑا لکپا سے درنا ہے اصرار ہم بیانی دا کہ اختر منگلو تھی شر خلاص بکا پدا صادق سنجرانی زی بھی آتا آئیں گوشہ ملاقات کو صادق سنجرانی زی ملاقات 1 to 1 بو بلشی ملاقات اچھے بعد ادھر نہ خلاص کنک بو پدا ایشو علاقہ ہنی تا شو مطلب پنجگورا پلان جگہ ہما دورنا ہما وڑا کہ ایک الیکشن مہم بھی کہ چلائنے گوڑا ہمیں وڑا اودا ہم مطلب تبر گونے گو الیکشن ہے اودا ہم تی ہما فارم 47 گپ بو گائیں گو یہ دوران چیز آیا یک لیڈر ہے
که آیا پیسرش ندان تا که ما ایشر کرد نکنه یا که تا کویتا شد کرد نکنه گوڑا یک قومی لیڈر یا گوشگه که مانا کفن یا شهید بمانو تی کفن گونه ما شهید مروان یا مارنگا کشیم گوڑا ہفتے کی 10 روچہ بعد 20 روچہ بعد پدا ہمیں گپا پدا بدل کن تو کہتے ہیں ایشان تو چون چارے چی ہم بو گئے آیا یک ہمارا ڈھیلی بو گئے آو کے الیکشن آنی تیاری واسطہ کہ انچو مشکتا کہ اگست ماہ بگن دے عمران خانہ در بکنا مرکزہ چی یک کنچے پروگرام بھی کھا رہا کہ مرکزہ بگرتا کہ صوبہ اگر مرکز نہ بھی گوڑا صوبہ را گیشتر سے گیشتر درصد یہ سیٹ اپا چینج بکنتے اور پدا صادق سنجرانی وڑے مردمان دا بیارنتے سیاسی حوالے شما کے شم بچے گیشتر سرپدے ایشانی پشدرا ہما اچھی بو گئے یا تو بی وائی سی آر ریپلیس کرنے اخترا آ رہے ہیں یا کہ ہم what's going on behind the scene. بچار من عبارة ومني ومعلومات كنيستك برشي مني چوشي مردماني کو تعلق کنیستے کیا پاکستانی سیاست تے والا مرچی کے جال برز بوا گئے یا یعنی تئی تو کی گپا معلوم بھی بیتے ہمارا ہر چیزیں کی چیزیں سنگتانی گونگپ بھی یا چیزیں کہ میڈیا سوشل میڈیا مردمارا مردم گندی و یا چکستے ہما نتیجہ کستے اخذ کنتا معنی گون کستے گپ چت کنتا مان چو پیشا کے گپ جنا گئے تو بالفرض بلا شک و شبہ کستے ماں گوشاں کے اختر کستے ہر چیزیں کے اختر لانگ مارچ کو 100% کستے نیک نیتی ہے سرات نا ماں بگوشم ایون اگر نیک نیتی بنیاد سرا بوتا ہم تو کستے وقت لوٹی کہ مردم کستے وتی طاقت کستے جمع بکنتے چوشے تحریک شروع بکنتے پچھے یک ویشت کے ای ڈائریکٹ کستے اختر امرا بی وائی سی لیڈرشپ پہ گرفتاری اختر آرا ڈائریکٹ متاثر کنگانیت اخلاقی طورا تو مدرا یعنی مدد کنگایتا بیان دیا گیا لیکن اختر تنظیم آرا یا اختر پارٹی آرا متاثر کنگانیت یا کستے کریک ڈاؤن اختر پارٹی ساتھ نو اختر اگر لوٹتا کہ اخلاقی طورا کستے اور سیاسی طورا چونکہ بلوچستان یا والا ہے بی وائی سی یا سپورٹ بکنتے کہ آئی لیڈرشپ کستے گرک بوتا یا یعنی گون کستے ناجائز بوتا و غیر قانونی بوتا و غیر آئینی بنیادی سرا کستے پاکستانی ریاست کستے آنا گپتا و جیل کتا اور اختر لوٹتا کہ تحریک کے شروع بکنتے اولی گپ ویشت کیا کستے اچھی کہ پی وائی سی لیڈرشپ ڈن آت یا کستے جیل لیتا آت آئینی گون کستے کنٹیکٹ بکنتے وتی کستے مدد تے کستے آئینا آفر بکتے طریقہ کار تو ہمیشہ نا کہ مردم بغیر کستے مدعی سست و گواہ چست والا بھی تو من نہ جانی بی وائی سی کستے اقدامات چے بیاں سرپت بوتے بی وائی سی گرگ بوتے بی وائی سی سرا کستے عملہ بوتے بی وائی سی آئندہ قدم چے بھی تا وقتی کہ من بی وائی سی گوں کستے گپ مجنا اخلاقی طورا کستے من کستے پابندوں کہ ماں کستے آئینی گو مشورے بغیر کستے یک چیزیں آئینی واسطے چست بکنا ہمیں وڑا کستے مردم گوشی نے مدعی سست تو گواہ چست تو ای دا کستے صورتحال انچ صورتحال بو کہ بی وائی سی چے کنگ لوٹی یا بی وائی سی چے پلان تنے وقت آیا نا موقع دیا گیا آئی گو مشورہ دیا گا بی این پی وتی کستے اعلان کو چلو ٹھیک ہے بھائی بلوچ مردموں بلوچ کستے مدد تا کنتے تو اعلان کے کھو نو اعلان تا کستے صورتحال ایشن کے تی مقابلہ کستے ریاست گونے
نو تو کجام طاقت یا قوت گون ریاست تا کستے دیما روئے کہ آئی را کستے داشت آئی را کستے چیلنج بکنے یا آئی را بگوشے کہ تو کستے وڈرا بکم وطی کستے اچھی کہ تی فیصلہ ہے نو تو امین که قوت گو نو اختر کستے یا بی این پی کستے ما اینا گوشا کہ خراب عملیت یا کستے یعنی لانگ مارچ خراب عملیت بلے کستے ill prepared اختر کستے نو چی بنیاد سرا کستے آئی لانگ مارچا گو اشتافا کستے کو بغیر بی وائی سی گو مشورہ و مشاورت تے کستے آئی رکھو نو آئی نتیجہ ای بو کہ بی وائی سی کستے کستے اخلاقی طور انچو و تارا کستے بے بس سرپد بو کہ آئی مخالفت بکنتے آئی گو امراداری بکنتے آئی اچھے جتا وطی کستے تحریکارا کستے بدارے آئی واسطہ چوشے رائے پشنا کب کہ چے بکنتے ماں سوائے ہمیشہ کہ خاموش بھی سرپد بوتے چوشے کستے یعنی انچو کستے چو مردم چے مجبور بھی کہ آئی کستے دست پات کستے عمل نو اختری کستے لانگ مارچ کستے چوشے مردم میں اٹریکٹ نہ کو اما شروع کستے شاید 4,000 یا 5,000 یا 6,000 من نہ جانے چنک مردم بوتا گا انچو کہ گوشا سوشل میڈیا و مردمانی شما جانے زیادہ جرنلسٹ چنک بوتا ہے لیکن ان کے بلائے اگر تو چیئے کنے آئی واسطہ کستے اگر تو ریاست تارا کستے گوشے کے تو آئی آرا کستے بتی گپانی سرا راضی کو تو کنے گوڑا ہمیں کا طاقت تے ترا لوٹی کہ آئی کستے آئی اچھ متاثر بھی بیتے نو اختر کستے 20 روچا کستے لک پاسا کہ نشت منی منا کے مردم معلومات داتا گا کہ روچ بروچ کستے شرکت کستے آئی تا کم مت یا کم بوا گائے دومی ایشن کے ان کے با مزن مردم کستے توارتا گئے یعنی ادراہم مردمانی کستے لاجسٹک اور آیانی کستے ورگ و ادراہم کستے بی این پی ذمہ داری ہے تو گشت کا نام بلوچ مردمہ چے کستے انچو کہ ماں اس کو اختر تقریر کرنا گایت کہ بے آرام مردمانی مدد بکنا ادرا والنٹیئر چیز ہے بلے وقتے کی تو ان کا بلائے کہ پلاننگ کرنے آئی پلاننگ ایتا کستے تیتا ادرائی چیز کستے شریک بھی چنکل مزن بھی چنک مردم بیان لک مردم بیان 20,000 بیان 50,000 بیان 10,000 بیان 2,000 بیان اور چنک روچ چلی اے اما آرگنائزیشن ذمہ داری بھی کس کستے آئی اعلانہ کنتے نو منی خیالہ آخر صورت علمیشت کہ مردم ہم کم بتگا اور آیانی کستے اشیرہ سسٹین کنک کستے ہم آیانی واسطہ مشکل بوتا نو کستے آما تما فیس سیونگ کستے لوٹتے گا تما آخری روچا میں مردمانی ملاقات ہوئے شو دراہ چی کستے اشیرہ کستے ختم کتاو شتا پرچے آیانی کر رہا ان کا طاقت نیستت کیا کستے لک پاسا چی کستے ہمیں کہ مردم آیانی کر رہا نیستت کیا بش ہوتے ہیں نا مطلب اگر اختر کر رہا کستے 20,000 مردم ہم ببوتے نا 20,000 مردم ہم ببوتے 30,000 مردم ہم ببوتے سرکار بی وائی سی اگو آدھا رشو چنچو کریک ڈاؤن وہ چنچو داشتن آیارا کستے داشت نہ کو لیکن چونکہ قوت آئی ہمیں کا کمزورت کیا نتیجہ کستے دیمام شتنا کتا گا ہم پشتام شتنا کتا گا نو ہما مردم کے آخری روچا ملاقات گوتا ہو ہما آل پارٹیز کانفرنس سے کتا ہو ہما ہمیں وطی کستے چیئے ختم کنا گا ہما یعنی سرا دور داتا ہو ہما یک وڑے ہما فیس سیونگ کستے بوت جی چیئرمین صاحب گوٹ سر ہم یک استفادات اسے کہ ما جس طرح اختر منگل زندہ رہوں کرتا گا سناؤ نشتا گا میں ٹیوٹرس پہ ستا میں جس طرح کو جب یک لیڈر ہے کہ کہ قومی نمائندگی کرنا گائیں گوڑا آیا لیڈر باید ہیں بزاں کہ ارے پلان بھی کہ من 40 سال بعد 50 سال بعد 70 سال بعد موتی قومارا کجام جاگہ برین سر کنی ہر ایک پروجیکٹ ہیں چنگوں بھی کہ من ار ایک
मतलब ये तहना एक चीज़ है कि BYC हड़ताल है कि तक लकवा सर है उस तक इसी चे अबेद देगा चुशे मान लगें दगा कि ना नेशनल पार्टी ये था ना BNP ये था ना दे BNP अवामी ये था चुशे प्रोग्राम ये हस्त या गोनिश के अमा आनशे कि मा प्लानिंग है कि मावती को हमारा 2050 है कि 2070 है कि 50 साल बस 60 साल बाद कुछ बरा ये टारगेट और प्लान चाहिए चुशे नेस्ता गुड़ा आया हमा टिम्बा के पब्लिक ची लूटी लीडर हमा टिम्बा पाद के तो कारका या रिएक्शनरी भी चूंकि ग्वादर हवाले अच्छे ग्वादर बाढ़ कनक बुनू पादा तंदुरा ना मतलब लीडर बाद में बेजा आई चीज़ पब्लिक अगर नज़ा आमर दो नज़ा लीडर हमारे के कौमे खुश करने की कोशिश है ना का कौमे कामयाब करने की कोशिश है का कुड़ा इन चुके बला हैं अमल अच्छे बात और इन चुके हम बला हैं मतलब वादा सोगन बुत्त के था कि माँ मतलब मैं कफन आनिम का नाम के ये चीज़ें नहीं गुड़ा आया ईशा नज़ान तक के माँ ये कारा कुर्त ना करना बिचार वक्ती की तो अवली गप अब सवाल अवली गप पेशिंग के अवल वो गप पेशिंग के आज सवाल की तो कि लीडर कैसे बेजान क्या 40 साल या 50 साल रंदा कुजा मुकाम दी 50 साल वास्ते अवली गप पेशिंग के तो वती मंजिला तयन बिकन के तो 6 लोटे सर पद बुते नु माँ कैसे तनंगी कंफ्यूज कि माँ 6 लोटा आया 73 लीडर भी कंफ्यूज है कॉन्स्टिट्यूशन हाँ लीडर भी कंफ्यूज है तो मादुरा कंफ्यूज चीज मर्दम आस्ता आस्ता कैसे यानी पर कंफ्यूजन खत्म हुआ गया चीजें कैसे स्टिल कैसे अवल वैशिंग के आया पाकिस्तान इता कैसे बलूच सर्वाइव कुत कंत आया पाकिस्तान 1973 कॉन्स्टिट्यूशन कैसे आयता बलूच मसला हल अस्ते आया माजी एक ऐसे 73 अच्छे बिगड़ता मर्चिया तक कॉन्स्टिट्यूशन इता कैसे बलूच कैसे चे जवाल वाटता और चे फायदे चिस्त को तो आया कैसे 73 कॉन्स्टिट्यूशन दाता मतलब मदुरा ईशाना एनालाइज बेकना नुआ दे माँ कैसे पाकिस्तान इता निश्चित कना या ना कना या कैसे पंजाब आबादी अगर इंतकाल भी बलोचिस्तान था माँ यारदाश्त कना या ना कना आई वास्ते कैसे मैं रचे सेफ गार्ड अस्ता चेनेस्ता सरपद बुते नु ई कैसे इधर चीज ना असेंबली था डिस्कस बया ना असेंबली था डिस्कस बुतगा न कैसे पार्टी कैसे डिस्कस कना थे नु कैसे नु अगर दुराई चीज अंचु सतही है और इवेंट बेस्ड सरा अंचु के तो गुशगा है कि एक मसले भी आई सरा माचिस्त बया मसला के इस्तेमाल किस्ते चीज़ें रोचा मसला चलाना पता ख़त्म भी पता दूमी मसला है कि इस्ते सरकार के इस्ते कंते पता आई सरा चिस्त कना नू के इस्ते मनी ख्याल वक्त के इस्ते आमा इवेंट बेस्ड मसले सरा के इस्ते चे ख़त्म बुत नू ता वक्ते के तो वती अहदाफानी तय्युना न कने तो के इस्ते एक तच के राय न गिरे और ये दुराई चीज़ा ना एनालाइज न कने नु 50 साल वगा पश्तना कपी गुड़ा वामेशन के भाई एक मसला है भी आई सरा मंचेस्ट भी चीज़ें कैसे जज्बाती भी और नाराबाजी भी नाम दें ते नंगु नामू से नाम दें या दिगर नाम भी दें तो आई वाला कैसे मसले जिन अमा अदा कैसे निश्ता मोदा कैसे चेवी नु पेश आता हो शकायत के साजिद तरीन अमा अदालत के कैसे मगब जनायत नु मनी जैन आमेशन के शायद कैसे चूंकि अगर अवली वैशत के हम प्राइवेसी नतीजा ये डिस्क्लोज मौजूद थे ठीक है तो वायलेशन वकील ही चोना है इखलाकी वायलेशन है कानूनी बयान वायलेशन बेदाते कि मर्चिया ची कैसे साजिद तरीन वकील भी तो कैसे डिस्क्लोज ना करें वती कैसे वकालतनामा या रिटेनर आ रहा कैसे एक कैसे अटॉर्नी और क्लाइंट एक कैसे प्राइवेट एक कैसे मैटर है और आई कैसे
disclose kana keste breach ama contract ke attorney client bi دومی ایشن کے منع انچو لگی کہ شاید انو کہستے maybe من کہستے رانگ بے اختر جلسہ کوئٹہ تا جلسہ ارچی کہ کوتا آبی یا نبی من نزانی سرکارہ یا اجازت دن یا نہ دن منع انچو لگی کہ آیا چی پیش شاید کہستے ساجد ترین وکیلیے تا عدالت کہستے ایشانا ریلیف بیدن تے یا راہ بکن تو منع انچو لگی کہ شاید کہستے ایشانا کہستے یا لکنک بے بھی اور آئی کہستے کریڈٹ بی این پی برو پرچے کہ اے بڑا کیشیرہ پروپوگیٹ بھی ہو گیا یا وکالت نامہ کہستے سوشل میڈیا جاری کنک بھی تو اگر لانگ مارچا نہ بوتا تو اے ذریعہ کہستے شاید یعنی کہستے رہائی بھی ہو آیا تو آئی تھا کہستے مطلب بی این پی یا اختر کہستے پولیٹیکلی چیزیں گین بکنتے بلے گپ پیشن کے پولیٹیکلی کہستے ایونٹ بیسڈ پولیٹیکل گین کہستے یک قد آتک و تیگون راوتے سرپت بوتے بلے مستقلی کہستے مستقلی کہستے مقام جوڑ نبی تا وقتے کے تیکرہ مستقل ادف مبا منت ورچر صاحب کہ تئی گپا گمشی لاس کنا کہ پنجاب پاکستان اور پاکستان پنجاب ہیں تی منت ور تی باز وحد زو تی لک لک منت بات کی مہربان تمہارا شرف دا وحد دا باز سرپت